پیغمبر صلی اللہ علیہ وسلم جی سنگ راگے او راننو تو زمون کورتا پا ابو سلمہ رضی اللہ عنہ بسی پیغمبر صلی اللہ علیہ وسلم تا خبر ورسلی جا ابو سلمہ پا تکلیف کی دے نو پیغمبر صلی اللہ علیہ وسلم خوال راگے وی پیغمبر صلی اللہ علیہ وسلم جی خوال راگے دا ابو سلمہ دا سرگی کولا ہوئے نو پیغمبر صلی اللہ علیہ وسلم تا پتاولا گی رجدن ساوات فا اغمدہو سرگی ولا بندکلی دیز کی تا تا طریقہ خیوی کہ چرت تا چاہ خواہ کے نانسی او ساتی ہوئے تو نانسی جلبو کی دستر کی بولا بندے کی ثم قال بے پیغمبر صلی اللہ علیہ وسلم دوئے ان الروح اذا قبض تبعہ البصر رب العالمین چکل روح واقلی دے بندنا و بر روانی دا روح دستر کی ورپسی گوری ہوتا هر انسان چمری او سترگی کولاو پاتیش یو خواقی چی سترگی بندی نو دید سترگی نیغی برا اگر روح تا گوری سا وقت پوری پا دی سترگو کی گوری سایی یعنی سترگی سا وقت پوری کار کئی عام روح خود نواق استیش پا دا سترگی سا وقت پوری کار کئی باش ڈاکٹرانو دا تحقیق کرده ده چی سا وقت پوری دا دماغ هم کار کئی سا وقت پوری دا دماغ هم کار کئی او دا سڑه پا دی پویی گی چی او زمور شمز دنیا نلارم پی طول خبر باین ده خبری او دا ناشنا یعنی زخو چی دا وقت رایت کم چی کم تیم کسا زمان واقستی چی او زین بلکسات لکار کئی او سڑے پا دی پوشی چاوز والتفت ساق و بساق الى ربک یوم ایدن المساق چاوز او سا اللہ سر یقینی اگا وقت را ورسیدو دا کم پا بارکی چی با من خبری کولی چی مرک برازی و غر را ورسیدو او اس با دا اللہ سر ملاقات کو نو چیر دی انسان بسکی فیتی اسا وقت پوری دا دا نکونه دا ویخته دم دا بدن غٹی دا نکونه ویختم سو وقت پوری غٹی ور او بابی دیسو وقت راشی جا عرص ختمش نو دا روح چی کل دا بدن نوزی نو دا نظر ور پسیشی نظر که دا سترگی دادک انسان نیگه پاتیشی قراغ روزی وی کلی چی پیغمبر صلی اللہ علیہ وسلم دا خبر اکلا نو کوروالا پوشو چی ابو سلمہ وفات شوئے پیغمبر صلی اللہ علیہ وسلم رسترگی بندی کلی او بیدہ خبر اکنو ناغوی خبر شو جو وفات شوئے فضج ناس من اہلہ ندا ابو سلم اخپلوانو شور جوڑکو دیسی یعنی کلی جو خبر شو کلی جو بھئی پلانے مر شو نا خلق بہر انتظار کئی کنی ناسی ہوتا سوک ولاری و سوکتزی و برزی او دا کمری نوال آواز ہو رکی جو بھئی سادر روڑے سادر آگنا ساوات فضج ناسو من اہلی نو بازو خلقو دا غیب کوروالو کی شور جوڑکو پیغمبر صلی اللہ علیہ وسلم تنسیتو کو لا تدعو على انفسکم اللہ بخیر گرد دعاگانی جی غواری دا خیر دعاگانی بغواری دا زان دا پارم او دلی مڑی دا پارم دا سنی چی زان دا خیری شورو کی گرد یا دا مڑی پا بارا کی گڑی وڈ سو نو آئے گو رہے خبر چی کوئی دا خیر خبر کوئی دعا دا خیر دعا گواری فَإِنَّ الْمَلَائِكَةَ يُؤَمِّنُونَ عَلَى مَا تَقُولُونَ ملائک کو رہے آمین وی پاگا سبانی چی تا سوی دی ٹیم کی وائے کہو دا سمر قیمتی وقت دے زمان پا معاشرے کی دا دی وقت قیمت و قدر چاہتا معلوم دے دا گوئی خولی قیمتی دے ہاں ملائک آمین ہوئی سمر قیمتی وقتی سمر قیمتی چلی مڑی دا پارا دعاو گوختیشی او دا زان دا پارم جی اللہ مالا صبر راکا مالا عجر راکا سچی دی زمانگ نواغستو لدی با بدلے کی منگ لڈیر سراکا دا دمر قیمتی وقت زمانگ پا علاقو کی زمانگ پا ملکونو کی اگر پا چگو چگارو کی تیرش اگر پا گریوانو نشلولو کی تیرش اگر دا کٹونو پرا جمکولو کی او دا دیگمار پا کتوکی او دا دیگونو پا قیسو کی تیر شی اگر پا دی کی تیر شی چی مخیشینو رنگی زیڑو
خیٹے را پڑ سیدلی وا پلانے کار دیسیو پلانے دیسیو اپا دی کی تیر شی سمر قیمتی وقت زائی شو دعا گانو دا قبل دو وقت دے دا گوری کدا مصیبت والا پچا چی مصیبت را گلے لے کدوی دا زان دا پارا دعا گواری و کدا مڑی دا پارا گواری ملائک پی امین ہوئی وقت قیمتی وقت دا جہل درا سر دے خلقو نزائی شی ای بیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوئی اللہم اغفر لی ابی سلامہ یا اللہ ابو سلمہ وبخ وارفع درجته في المهديين او يلا اوچت درجه ولا وركي باغ كسانو كي تي هدايت وتملاو شويه وخلفه في عقبه في الغابرين او يلا ددنه تي شات سوق باتي شوي دي باغوي كي ددوي ددد بارا يا ددوي د بارا دي خپلوان د بارا كارساز جوړ كي او يلا تي كارساز شي یعنی شاته چې ابو سلمہ نه سوک پاتې شوی دی یا الله برکت پکې واچی او یا الله ته کارساز شي توره کار آسان کې تو ته لارې آسانې کې واغفر لنا وله یا رب العالمین یا الله موږ هم وبخې او دی هم وبخې یا الله وافسح له فی قبره او یا الله د ابو سلمہ قبر پراخه کې ونور له فیه او یا اللہ دا ابو سلمہ قبر رناکی دا حدیث امام مسلم روڑے سخوش قسمت خلقو چی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دعا گانی اگوی تنصیب شوی دیسی کی لویا فائدہ دا صد پارا چی حدیث روڑا خدا کہتا چی مڑی دا پارا با چی مڑی نساو جی نسبو کی بس اس طرح بولا بندے کی او دعاگانو مسئلہ کو مخکم تیرہ شو او دا خیر خبر بکے یو لوئے فائدہ پا دیکی گورا دا مڑی کور والا تبا تعزیت کے تعزیت سے تو ہوئی تسلی ورکولو تو ہوئی دا تعزیت تا دا ربی تکے دے التعزیہ او دے مسلمان رور لتسلی ورکولو تو ہوئی نو تعزیت طریق دا دا پیغمبر نیز دک دعا بغواری امری دا پارا او کوروالو تبا دا صبر تلقینو کی و دیزی کی دانی چی پیغمبر صلی اللہ علیہ وسلم لا سوچت کردی شتی بگی نا یا خاص مجلسی لاسنیوی دا پارا لگا ولی دا بیا پیغمبر را گلے نا یا دری ورزی لاسنیوی خاص کردی دا نا دا طول بدعات و خرافات تی طول بدعات و